السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں تساں نال شیئر کرینا واں۔ پہلی خبر حرمین ایکسپریس ٹرین دے حوالے نال ہے۔ حرمین ایکسپریس ٹرین انتظامیہ اپݨے ٹویٹر اکاؤنٹ دے اتے ݙسائے، 1 جولائی کولوں گھن تے 10 جولائی تک اوقات کار چارٹ اساں جاری کر ݙتا ہے ویب سائٹ دے اتے۔ جیرھے مسافریں کوں ٹرین دے ذریعے سفر کرݨا ہووے، او ایں ویب سائٹ دے اتے ونڄ تے چیک آؤٹ کر سڳدے ون۔ کیرھی ٹرین کیرھے ٹائم چلسی، ایندا سارا اوقات ٹائم وغیرہ ایں ویب سائٹ تے ہے پیا۔ ایں web site the link میں تہاکوں ڈسکرپشن تے ݙے ݙیساں۔ باقی مزید انہیں اپݨے ٹویٹر اکاؤنٹ دے اتے کشے کائنی ݙسایا۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض پولیس جعل سازی دے الزام اچ سعودی شہری کوں پکڑیے۔ اے سعودی شہری اپݨی گاݙی پولیس موبائل گاݙی جئیں بݨائی ودا، ایندے اتے پھردا ودا تے نال آوݨ آلے گاݙیاں دیاں تصویراں بݨیندا ودا۔ ایندی کہیں ویڈیو بݨا تے سوشل میڈیا دے اتے چا سٹی اے۔ ایں ویڈیو دی مدد نال ایندی شناخت کیتی نے تے مخصوص ادارے دے تعاون نال ایں ملزم کوں پکڑیے نے۔ ایں سعودی شہری دی عمر 20 سال دے نیڑے وے۔ ایندے کولوں پولیس موبائل جئیں گاݙی وی پکڑی نے تے ایندے نال ہک کوڑا پستول وی ہا۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے۔ ٻی خبر مدینہ شریف کولوں ہے۔ مدینہ شریف دی بلدیہ 6 مہینے دے دوران 30,598 تفتیشی دورے کیتے ون۔ 17,370 صحتی اداریں دے وچ تفتیشی دورے کیتے نے، 13,154 تجارتی اداریں دے وچ تے 58 سپورٹس کلبیں دے وچ تفتیشی دورے کیتے نے بلدیہ مدینہ شریف دی 6 مہینے دے دوران، جیندے وچ 3520 اداریاں کوں جرمانے کیتے نے تے 316 تجارتی ادارے سیل کر ݙتے نے۔ جیرھے اداریاں کوں سیل کیتے نے، انہاں دا سامان وغیرہ ہی ضبط کر تے تلف کر ݙتے نے۔ اے کھاوݨ پیوݨ دے قابل کائنا۔ اے مدینہ شریف دی بلدیہ دے سربراہ ݙسائے۔ ٻی خبر سعودی وزارت داخلہ دے حوالے نال ہے۔ سعودی وزارت داخلہ اپݨے بیان اچ ݙسائے، خمیس آلے ݙیہاڑے ریاض اچ ݙو سعودی شہریاں کوں سزا موت ݙتی سے، جیرھے اپݨے ہم وطنیں کوں قتل کیتی ودے ہن فائرنگ کر تے۔ اے ݙوہیے قتل دے واقعے الگ الگ تھئن۔ پہلا قتل بسام الرویلی باہمی اختلافات تے اپݨے ہم وطن محمد العنیزی کوں فائرنگ کر تے ہلاک کر ݙتا تے اے موقع توں فرار تھی ڳیا۔ سیکورٹی اداریاں ایکوں پکڑ تے عدالت پیش کیتا۔ عدالت ایکوں اسلامی قانون دے مطابق سزا موت دی سزا سݨائی ڳئی۔ تے ݙوجھا سعودی شہری نائف العتیبی اپݨے ہم وطن خالد العتیبی کوں فائرنگ کر تے ہلاک کر ݙتا تے ایکوں ہی عدالت سزا موت دی سزا ݙتی ہئی۔ تے خمیس آلے ݙیہاڑے انہیں ݙونہائیں کوں اساں سزا موت ݙے ݙتی ہے۔ اے سعودی وزارت داخلہ ݙسائے۔ ٻی خبر سعودی خواتین مہندس دے حوالے نال ہے۔ سعودی انجینئرز کونسل ݙسائے، خواتین انجینئریں دے وچ ایں رواں سال دے دوران 20% اضافہ تھئے۔ کونسل اچ رجسٹر سعودی خواتین انجینئریں دی جیڑھی مجموعی تعداد ہے، 4304 ہے۔ انہیں خواتین دے وچ 229 اینجھاں خواتین ہن جیرھیں اپݨے آپ کوں 2021 دے وچ رجسٹر کروائے سعودی انجینئرز کونسل اچ۔ انہیں دے اتے الوطن اخبار اپݨی رپورٹ بݨائی ہے۔ اے رپورٹ تاں لمبی ہے جو 2020 اچ تے 2019 اچ یا ایندے کولوں پہلے کتنا خواتین انجینئر ہن، او اتنا ایں ویڈیو تہاکوں نمی ݙس سڳدا، اے ویڈیو لمبی تھی ویسی۔ تے اتنا تہاکوں پتہ ہوئے پیا سعودی خواتین مہندس ہی ہینے پیاں، جیندی تعداد پورے سعودی عرب وچ 4304 ہے۔ ٻی خبر سعودی وزارت صحت دے حوالے نال ہے۔ سعودی وزارت صحت مقامی شہریاں کوں تے غیر ملکیاں کوں ہدایت کیتی ہے، جیرھے کرونا ویکسین لوائی ودے ہو، کرونا ایس او پیز دی پابندی جاری رکھیسو۔ اے نہ بھلائے جو وبا اڄݨ تک ختم کائنی تھئی۔ ویکسین لواوݨ نال کرونا وائرس کولوں بندہ محفوظ تھی ویندے، لیکن وائرس لڳ وی سڳدے، مکمل طور تے وائرس رکدا نئیں۔ اے سعودی وزارت صحت ݙسائے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔